سلامتنا كاب ساتلايت تلفزيون اريسات يبصحكم كبرات تخاتلتنا نلومي سولوس 10 تقلتكم بد 2026 زدلنا لكم زيناتات شعب قربي وفلماقن ارستاتو مخبار معالتي اوروبا كم عبي عوت الزراء فتصوم كم زي كون تحبيرو حلفي برس تግራይ تأثيرو حالتات قلتف دقاف قبر الشبراوي سيامي خوها بتعارتات يقبر تقاومتي سوماليان خلقا جزي حدش تقاوم مخكايد لتقويعهم معطاو هرموزن 45 مليون سبات اب حدقا خمزقتو تحبيرو اب قزاتاو مايات يمن شمون تقبصاويان تقويهم سرعات هقدف نتي بتشعته قنبت كتشع 26 اب كتم اسمراز تخبر سنه سرعات مخبار معلتي اوروبا كم حدا عبي دبلوماسياوي عوت كم زخونه امسيلو زغبرو زلو بروباغاندان غوسغواسن بمقوام ايرتراويان دليت لوطي كاب استلمده مسرح استلوط افرخم زي بلو اب زتفلاليو قصات محبراوي مراخبو حساب مهاب يركبو كابتي بمغنيات معلتي اوروبا ايروب داي بامباسي حبرت اوروبا ابسمراز تلالو سنه سرعات كينيو زخيدن حزب ايرترا تبل قطباوي ربحا زمص خمزي كونه اتم ايرتراويان مهاب تريتو يمغتو اتنا كلتشحن 26 صنبل معلتي اوروبا ابسمرا بمرحه هاجر دبلوماسياتاتن استفلاليو عدمات اغايشن ابستلخبلو صنبل كا اب زخونه هاجر كصنبل زخل ترا فصامه بعل مخانو يردو ابتي بتشعته قنبت استسلاسل زخر معلتي اوروبا امباسادر جوانا دارمانين ملغتي خمزه محلالفه كوات تتقس مع كنات سرعه قدف قن بزرزر نت ملغتي خم محلالف او بزي مرأين دما كابتي لمود هالكي بروباغندا زعلمه تزي كوينو معرباوين هاجرات سرعه قدف اب مداي ديمقراسي سباوي مسلاتنا دهيبو نخم حايش الناشع زصوعو صوعيتات استفلي كخون كم زي كل اتم وهاب تريتو يغنزبو امريكا ابل على سرعه قدف امبيراتوز صنحت اقداخه العلم خنا انفت دحر مهابا اب دقفت هقدف كم عبي عوت تغيرو اب زوعو علو زلو اوان اتم دليت لوطي ايرتراويان جن درب حلافنه تسكيمم قالسوم كحيلو خمزلوم غلغل ايرتراويان بوليتيكانياتات يتحساسبو حلافي برس سكرتارات بيت صحفت بريزيدنت غيزاوي من محدار تግራይ دكتور غبرو حساي اب تحت قيدي بوليس كم زاتو تحبيرو دكتور غبرو بسوني مشات ساعه 7:30 بتازاز بيت فردي وتاسيرو قبل بوليس تخلل يحبر ابز اوانزي اب كتما مقاله مدبر بوليس كفل كتما حدنت كم زركب تحبريتها يرد اتما اسرتي مس اب محبراوي مراخبيتات سنوع حبريتها مزرغاح تاساسر مخانو كاب بوليس استرخب حبريتها يملكت بولق ونزي صحفو دي ويس بسمت بيت صحفت زوصو صحفات تحتيتو جن زرزر حبريتها ايتغلصن استحلافي برس قال اي طرطر والقسب والمهلاو تفليط الله ما سرتي دكتور غبرو اب تግራይ اب منغو حوحاتن بجنرال تادس ورده زمراح غيزاوي من محدارن استفطر مسحاب سعيبو اب تግራይ بوليتيكاوي وطرنا وسخه اب زخدلو زلو اوانيو اغاطيمو زلو غله مسحوحات قربت زلوم نطفت محبراوي ميديا اب زحلفه معالتات انصارتي تاثير زلو حلفي برس غيزاوي من محدار تግራይ غوسغواس بمغبار سغوم تخوسدو زدفق ملختات خزلغخو خمزقنيو يغلص از خونتات دحلس من سلام بريتوريا 2022 اب وشط مرحنه تግራይ زعمق مفللاي اغاطيمو هلاو زنصبارق مخانو تعذبتي يحبرو دكتور غبرو صباح ربع 13 غنبت نا ببيت فرد قرب تثبيت يغبر اب تግራይ حقن سرعتن دحر وعل بريتوريا خطف مجمارو خغلصو خلو اتم قليوم دما مسرح مجمار صمدو زبا سيطف خمزلو يطقسو حدا أبال بايتو فرنسا حيلتات قلتو في دقف سودان RSF كم قبر شبراوي تكالن خمزاز يتعر كم زلو مقلاطو سودان تريبون زرقو صبصاب يملكت اتي كريستوف ماريو استبحل أبال بايتو نزز بلا اب كارتوم مس عبد الفتاح البرهان دحر من رخابيو نسونا ببارلما فرنسا اب زقربو امام قتلتن صوتا وعمصن حويسو بتوجل استفصم قفعتات كتقس مخانو حبيرو منغست وشمت عربن حيلتات قلتو في دقف حجز اطوار كقرب مسنحو زخسس ماريون فرنسا قبل الحبرات امارات عرب زحيه لمرقص تحز اتحساسيبو سودان كاب ميازيا 2023 جميره اب قجت بمصنحه اتي اب منغو حيلتات قلتو في دقفن هاجراوي سراويتن استخايده خينات سفح من مزبال لسبعه وقلولاون كم زصعب يفلط اتي الاخ اب بور سودان نزركبو تمازابلت محبر سبات عدت بمكياد بزعبا تحتاتنت قبنات كينات زتيو اتزته نزغونه اب مصائز هلو سممع سلام وسان مخانو سبسلطان تهاجر يغلصو منسترات قديات وصاي فرنسان جرمنن اب زقصل اوارحنا بسودان كبصحو تثبيت كم زلو ماريون حبيرو
ቀንዲ ተቃወምቲ ጉጅለ ሶማልያ ኣብ ሞቃዲሾ ካልእ ጸረ መንግስቲ ተቃውሞ ከም ዘካይድ ዕላው ገይሩ እቲ ጉጅለ ተቃወምቲ ብ11 ጉንበት ኣብ ዝሃቦ መግለጺ ሰበስልጣን ፌደራል ኣቐዲሙ ንዝተኻየደ ሰልፊ ሓይልታት ጸጥታ ተጠቒሙ ነቲ ተቃውሞ ክዕፍኖ ብምፍታኑ ኸሲሱ ፎረም ድሕነት ሶማልያ ኣንጻር ግዱድ ምምዝባልን ምምንዛዕ መሬትን ብዘይ ኣግባብ ስልጣን ምጥቃምን ካልእ ኣንጻር ፌደራል መንግስቲ ዝካየድ ሰላማዊ ቃልሲ ክቕጽለሉ ምዃኑ ገሊጹ እቲ ጉጅለ ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ ክካየድ ተሓሲቡ ዘሎ ተቃውሞ ሕገ መንግስታዊ ምዃኑን ድሕነት ህዝብን ስርዓት ዘለዎ ምንቅስቓስ ተሳተፍትን ምርግጋጽ ዝሕግዝ ሰዓትን ቦታን ንኣካላት ጸጥታ ብወግዒ ከም ዝሓበረ ገሊጹ ዓይነታት ጸጥታ ኣብ ኣውራጃ ዳይኒሌ ኣብ ልዕሊ ሰልፈኛታት ተኹሲ ብምኽፋት ሓደ ሰብ ከም ዝቐተሉን ካልኦት ክልተ ድማ ቆሲሎም ብምባል ከሲሱ ምስቲ ተቃውሞ ተተሓሒዙ ዝተኣሰሩ መንእሰያትን ካልኦትን ክፍትሑ እቲ ጉጅለ ኣተሓሳሲቡ ብተወሳኺ ንተቃወምቲ ፖለቲከኛታትን ጋዜጠኛታትን ተጣባቕቲ ሲቪላዊ መሰላትን ዕላማ ዝገበረ ምፍርራሕ ደው ክብል ጸዊዑ እቲ ን16 ጉንበት ክካየድ ተሓሲቡ ዘሎ ተቃውሞ ነቲ ድሮ ኣብ መንጎ መንግስቲ ፕሬዚደንት ሓሰን ሼኽ ማሕሙድን መራሕቲ ተቃወምትን ብዛዕባ ምፍራስ ግዱድ ምግፋፍን ኣካታዒ ዋንነት መሬትን ኣብ ሞቃዲሾ ዝነበረ ምትፍናን ከዕምቆ ትፅቢት ይግበር ተቃወምቲ ጉጅለታት መንግስቲ ብዘይ እኹል ሕጋዊ መስርሕ ካሕሳ ወይ ምኽንያታዊ ምኽንያት ነበርቲ ካብ መነባብሮኦም የፈናቕላሉ ክብሉ ይኸሱ ብሰንኪ ምዕፃው መፃውቦ ሆርሙዝ መዳበርያ ክመሓላለፍ እንተዘይክኢሉ ብዓሰርተታት ሚልዮናት ዝቑፀሩ ሰባት ንጥሜት ክሳትሑ ከም ዝኽእሉ ሓይሊ ዕማም ሕቡራት ሃገራት ኣጠንቂቑ ፈጻሚ ዳይሬክተር ቤት ጽሕፈት ኣገልግሎት ፕሮጀክት ሕቡራት ሃገራትን መራሒ ሓይሊ ዕማምን ጆርጅ ሞሬራ ዳ ሲልቫ ብ11 ጉንበት ኣብ ፓሪስ ኣብ ዝገበሮ ቃለ መሕትት ገዚፍ ሰብኣዊ ቅልውላው ከየጋጥምን ምክልኻል ሒደት ሳምንታት ጥራዩ ኣብ ቅድሜና ተሪፍና ዘሎ ኢሉ እቲ መስርሕ ምዕፃው እንተቐፂሉ ተወሳኺ 45 ሚልዮን ሰባት ናብ ከቢድ ጥሜት ዘሳጥሕ ቅልውላው ክውስኽ ከም ዝኽእል ክንፈልጥ ንኽእል ኢና ኢሉ ኢራን ነቲ ስትራቴጂካዊ መስመር ማይ ሲሶ መዳበርያታት ዓለም ዝሓልፈሉ ንኣዋርሕ ምዕፃዋ ስዒቡ ኣብ መላእ ዓለም ዝርከቡ ሓረስቶት ወሳኒ ዝኾነ ንግዲ ክተሓላለኽ ገይሩሎ ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራት ነቲ ሓይሊ ዕማም ኣብ ወርሒ መጋቢት ፈጢሩ ድኹዕን ተዛመድቲ ጥረ ነገራትን ብመንገዲ መጻበቦ ክሓልፍ ዘኽእል ኣገባብ ክመርሕ ክኢሉ እዩ ነቲ ውጥን ዝድግፋ ሃገራት ቁፅረን እናወሰኸ ይኸይድ ከም ዘሎ እኳ እንተገለጸ ኣሜሪካን ኢራንን እንተላይ ሃገራት ወሽመጥ ዓረብ ቀንዲ ኣፍረይቲ ድኹዒ ዝኾና ግን ገና ሙሉእ ብምሉእ ኣብቲ ተወጢኑ ዘሎ ውጥን ከምዘየለዋ ገሊጹ እቲ ናይ መወዳእታ ተስፋ ኣብቲ ዞባ ነባር ሰላም ስምምዕን ንኹሎም ኣቑሑት ናጽነት ምጓዓዝን ክጎናጸፍ ዝኽእል ብመንገዲ ተመጻብቦ ናጻ ምትሕልላፍ ክህሉ ምስ ዝኽእል ምዃኑ ኣስሚሩሉ ዓለማዊ ትኹረት ኣብ ቁጠባዊ ጽልዋታት ናይቲ ዝተዓጽወ ንግዲ ነዳድን ጋዝን ክኸውን ጸኒሑ እኳ እንተነበረ ሕቡራት ሃገራት ግን እቲ እገዳ ኣብ ልዕሊ ውሕስነት መግቢ ዓለም ዘስዓቦ ሓደጋ ብተደጋጋሚ ከስምዕ ጸኒሑ እዩ ብፍላይ ኣብ ልዕሊ ሃገራት ኣፍሪቃን ኤስያን ከቢድ ጉድኣት ክበጽሕ ከም ዝኽእል እቶም ዝወፁ ዘለዉ ጸብጻባት የገንዝቡ ሸሞንተ ግብፃውያን ባሕረኛታት ዝፀዓነት መርከብ ነዳዲ ኣብ ገማግም ባሕሪ የመን ተጨውያ ናብ ሶማልያ ከም ዝተወስደት ግብፂ ብ11 ጉንበት ኣረጋጊፃ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ግብፂ ኣብ ዘውፅኦ መግለፂ ግብፂ ካብ ግዝኣታዊ ማያት የመን ዝተጨወየት መርከብ ብቐረባ ኣብ ምክትታል ከም ዘላ ገሊጹ እቲ ሚኒስትሪ ነቲ ኣብ ሞቃዲሾ ዝርከብ ኤምባሲ ኩነታት እቶም ኣብታ ዝተጨወየት መርከብ ዝነበሩ ሸሞንተ ግብፃውያን ባሕረኛታት ክከታተልን ብቁልጡፍ ንኽፍትሑ ክሰርሕ መምርሒ ከም ዝሃበ ሓቢሩ እዚ መግለፂ ሰበስልጣን የመን ብክልተ ጉንበት ኣብ ገማግም ባሕሪ ሻብዋ ኣብ ደቡባዊ ምዕራብ የመን 12 ግብፃውያንን ህንዳውያንን ባሕረኛታት ብሸፋቱ ባሕሪ ከም ዝተጨወዩ ድሕሪ ምግላጾም ድሕሪ ሒደት መዓልታት እዩ ሸፋቱ ባሕሪ ንኽፍትሑ ገንዘብ ሓቲቶም ከም ዘለዉ ዝዝርግሑ ዘለዉ ጸብጻባት የመልክቱ ኣብ ገማግም ባሕሪ ሶማልያ ካብ 2008 ክሳብ 2018 ሰፊሕ ንጥፈታት ሽፍትነት ከም ዝተረኣየን ንሓያሎ ዓመታት ቀኒሱ ድሕሪ ምጽናሕ ኣብ መወዳእታ 2023 ኣብ መንጎ እናወሰኸ ዝኸይድ ዘሎ ዞባዊ ምዕባለ ዳግማይ ክረአ ጀሚሩሎ ብኻልእ ወገን ዮርዳኖስን ኢማራት ዓረብን ንመጭወይቲ ግብፃውያን ባሕረኛታት ኮኒነንኦ ዮርዳኖስን ሕቡራት ኢማራት ዓረብን እታ መርከብ ብሸፋቱ ባሕሪ ተታሒዛ ናብ ግዝኣታዊ ማያት ሶማልያ ድሕሪ ምውሳዳ ነቲ ፍጻመ ብምኹናን ብቁልጡፍ ክፍትሑ ጸዊዐን
ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ዮርዳኖስ ኣብ ዝሃቦ መግለፂ ነቲ ፍጻመ ግልጽ ምጥሓስ ኣህጉራዊ ሕግን ንጸጥታ ባሕርን ኣህጉራዊ ምንቅስቓስ ንግድን ከቢድ ሓደጋ እዩ ክብል ገሊጽዎ። እቲ ሚኒስትሪ ዮርዳኖስ ምስ ግብፅን ስድራ ቤተቶም ዝተጨውዩ ባሕረኛታትን ሙሉእ ምትሓግጋዝ ከም ዘለዋ ብምግላጽ ድሕነቶም ምርግጋጽን ብቕልጡፍ መፍትሒ ምንዳይ ኣገዳሲ ምዃኑ ኣስሚሩሉ። ኢማራት ዓረብ እውን ነቲ ጭውያ ብትሪ ኾኒናቶ እቲ መጥቃዕቲ ንጸጥታ ባሕርን ድሕነት ኣህጉራዊ መስመራት ንግድን ብቐጥታ ኣብ ሓደጋ ዘእቱ ገበናዊ ተግባር እዩ ኢላ። ካልኦት ሓያሎ ሃገራት ድማ ነቲ ፍጻመ ብምኹናን ኣብ ጎኒ ግብፂ ደው ከም ዝበላ ኣብ ምግላጽ ይርከባ። ክቡራት ተኸታተልቲ ንሎሚ ዝበልናዮም ዜናታትና እዞም ክትከታተልዎም ዝጸናሕኹም ይመስሉ ነይሮም። ጽባሕ ብኻልኦት ዜናታትና ክሳብ ንራኸብ ሰሰናዩ ንምነየልኩም።